soo socoto oo ku imaanayd ood oranaysid adi le waay oo ima qabtid aaba ma qabtid ma qabtid ya saaxiibadaan waxu faraxsan yahay jabtaa. Assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. YouTube channelka daawanaysan waa Kinga Cada. Hey, welcome back my family. Ramadaan kariim, waxaan ka codsanaa meeshaan deynta markuu horeysaa soo booqo inaad subscribe noo sameeyo. Aad iyo aad baan mahadsan. Hey, muuqaalkeena caawad muuqaalada roob gudsan yahay. Wali muuqaalada sameeyo horta caawad sameeyo. Haa, muuqaal oo idinkuma u sheegna masraxa. Way u sheegayna, laakiin muuqaalka wali gudsan ma fahmin. Xarmeena barak sameeyo. Barakiyas waxa uu sameeyaa ma tayas dhigti ma. La ilaaha illa Allah. Barakiyas ma taalo sameeyaa. Maamada ugu sameeyay maamada ugu sameeyay oo mustuwiid horta weeyaan idin saaxiibaan aanay lahayn oo saaxiibtii ugu dhow waxa baan igu saabsan ogtaan fahantay laakiin hogaar maanta na dhibaarowa laakiin ay raal lagu fahantay oo mas'uud ugu soo tashay ee maalay maamada markaa awad baranka aad gashaneena guys all the standard day xatum ku jirnaa umbaan hadlay soo noqon saaxiibtii ilaahu hala hoy alhamdulillah wuxuu tahay saytaali بسم الله سوقي لك كوره كلال ما مسك بسم الله الرحمن الرحيم انا باور كوره افرن فات باور كوره افرن ها باور كوره مرق اوه بحر وانا كوشين فات او لو ما لك خيرنا بحر وانا كوشين يا oy laag wax kale ma aha laag waxa uu maleen arinta marka ku sheego xoorina ugu raaci sifan marka wax kale ma aha xoor laag ee naag cadaan ah xiriir naga dhaxeen fan naag cadaan ah xiriir naga dhaxeeyo fanti marka ee xiriirkaas ma kale ma aha aniga ma is jecleen waad maleeshay ma aad fanti ما يا ولد قفتم معك قفتم معي انه لو لا ما له حور وكا عبسنا فهمت مركه ما تساسا جبتون ما هاد ملي شيء ما هاد انا زغور سنه عمل يا رب تن فهمت هذه نعاد كل تشتوا ما انا ما يا ولد اه هون صح يا مش قصة على ان شاء الله صح الدائرة ان ما بي قرحان تا قرحو دا كوش علاد سيري هذي قرح ما عرفت عمس عدار عمس عدار عمس شخصيت مرتد ما انا شخصي عروا المي اي قرح بدنا هذا انا عروا والله عدار اك قرح بدنا يجرسو حتى انا مسلمين هاي هاي عود بالله من احترجن ادرسوا عادي ما تانيو ما هو سيريس والله والله ما له حوره كعب سنه يا في دراسه ما لو مرع ما هو ملي مرع اي لا اغاني ما بتيدي دراسه ما لو مرع ما هو ما هو ما هو انا قوين حوار عقل لو ما فهمت يدن وي سو جيدتي لايك في ملكيد حتى انت اماره وانا عديدي كلي لو عقلك نو هيستا لو عقلك نو هيستا بني هذا العقل فيري بني هذا العقل وين جبت عقلنا اذا عقلنا محطوطه انا او عدار او قال او maya hadinta badan markino maya like familkeeda ay maarwaan xoor ilmo ku inay ilmo dhashmo maleenayn like marka markay inta maada ii sheegta een hadana aan waxa go'aansan maadaama aad like qofkay ugu dhow aad tahay ilmo xoor laba ay wadataa a'uudu billahi sharjin ima soo gashan quraamada sabab hadana ma hasna barkaas ay la kaalay maya way caadi waan maano ayo yalo qaadan aan fan familkeeda inta maarwaanay familkeeda inta maarwaanay war familkeeda marabo furqa ka bixna ku dhaxay familkee adaan marba waray ciyaaraha ku ridi waa nicba horta laag adaan ku nicba u taayid ma hadoo weey ma dhamaano hada milishay u joogtaa maxaa sameeyna had tiir ayay dhigaysaa ha hoy warkay ugu dambeeyay waa sax aniga ogtahay ya weenigay aniga ilmeyga farxadaasiya sax
يعني كما هو استاغ معناها فرحه دوره ها هو لكن مركي تاغن تاهي ناي عدار او غاله او المو المري او سميك افضوبني اوها انت مفضوبر عليك ما هو عادي دور صوماليه جوجو او قرب من مجهد ما انا قبل صوماليه وجيدا لكن عدان تمرك اروسو وقت هاي انا كرامله او بيلت او شرف تامنت او قبل يكون اي تاهي معناها اكبر نصيبله صح صح هو صح صوموك معنا ناي عدار يا بختي يروح وراي انا انا جعل حتى سالبي فادر يقول لي رجلي فين فادر سالبي يقول لي رجلي فادر يقول لي رجلي فادر فادر ملك اه يا كلمه ها انا قريت كسا انا ما كسا يعني ما مسد ما كسا يعني يدير ما كسا ها ما في عند فادر سالته في انا ولا نقام حرمك علي قرني والله قال انا كارك يا قول يمني ما فهمتي مرك فادر اه انا كار مره هرت اي كل يد معناها تيم هاتين وهذا مره بوعنا وهذا هركاو aan muqaatiin arkay dad macnaa dhalinyaro ah oo isjecel oo qof aanad ugu faraxsanaatiin yaa asal ay buun talintiina kalena kulli isugu ruu amalaatiin marka ninka waraalka amarku qarad galay xataa waxa rabaa ilaahay in macnaa laga ceymiyo bas aadina waxa ku faraxsan tahay macnaa gudku u socdo ma ku faraxsan tahay halka ee qofka bilaadanka wuxuu aad isku faraxsan yahay malaa cali kara ninkan law ilmo wadaan law ilmo iskareeba taa dhawaad diidi samaynaa marka war ilmo sheegaysay min iyo kariya socota ilmo soo galaysano وكوشن سومالي جوانا ده سومالي بدنا ابو عاد وعتايه كل عددكاس ددك كفانا كل كفانا عدام اوكي ماك عبوره الله روحا بس بالا اسو عديها قال اسو كيسيا واو اسو درا او تركي اسو عديانا ابو عدال يرا بس ماك المره هذا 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 ورقبر سومالده ماك عدا كقرب انا جوت عدا بنيت ادمد ما قدرت ما ان من هذا سوت على مفتا وقيمين له ملا عدان خيم ولا لوغا لكن هذا خوار فمل كده ما دامت مع العبيد وكل واي ما هذين مركه الروس كان لقون قاونا بعد لو ما انا زحم خوا قرشين ان هذا فهمت اوكي ادي ادي ما انا ما انا ادي هابري ما قبتي دك ما قبتي صح افضوب الغوط موجود انا ورده يقول لنا ما هو ما هو ورده يقول لنا يا ما هو واخو شاف طلع شو هاي صح وصومنا بروبلم مره بعد دروس صح يا ادونك وحا واي يعني مو في لين بينا ويلي واحد قصيره لكن اسبدالات هاي ومو رئيس انت بدي اسبدل ما فهمت صح ورني مراكو دانو كيجي هكا بدانو باي هذا ما هذا هاي هذا فيري هذا عادي وانا كنت قنعصن ما هو هذا انا كنت قنعصن اوكي كنت قنعصن كنت قنعصن وانا كنت اه ناكت عدانك ارمها ودوتو ومعناها عبدو صوص عطو وكوي مانت ورئيس ويشد هذي اللي هو هاي هو ما قبطت اه ما قبطت هو ما قبطت يا صاحبه ده راح يقرا حسين جاب حاجه مو لا لا ما هو ساسما ساسما لا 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 هو يرالق رالق ساسما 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 هو يرالق والله بلا ساسما برانك اكو سمينا برانك اكو برانك اكو سمينا ما يرالق لا لا انت بس ادور لك ما انت بس لا لا وانا قدرت اني ادور لك ما من رجله انت اقول لك والله هو اذا اذا قدرت خطي حيرت لا اله الا الله الهي خطك يحرني بلوك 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 بيزار هسه لا اله خطك دز وقدك تبرك خطك لا اله الا الله سكا بيرن والله من خونه لا اله معصمه هو اذا بس قدره لا اله ولا قدام ادور لك اوكي ما والله ما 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 راح ودك ما يران له قرا ورتي وان فانت لو دق مك بغناك دبع دب ما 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 لا اله الا الله لا اله ودر دوقات اوكي ما والله ابن هودي ولو قدر وا وا علي اني انا لا اسكتر معاه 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 كل دونا وا سمي سمي انا كو شغال في ديان نغير عيوب للقلي حغارت لو بدك تسيب هرت انا اوكي فيديو فيديو غسو غرا اوكي فيديو غسو اوكي اوكي ها هو الو هو تعال لو والله بلا تلا برانكو والله هو نيو قتي يبعني ورا والله لا هو معان رالق او جعل رالق هو معان رالق بس والله برانكو والله برانكو وران لخبس برانجا اه والله برانجا حد غير برانجا وسبس اوريان ده الماء ما برانجا سبيريس هاي برانجا سبيريس ويا انا سوق احسن فانتي انا كل غير ران لخ انا ما ماري عادي متيم غير بركات عادي ميديا ما هو ما هذا هذا بس ران لخ واكو جعل انفانت برانكو مرض من كو سمينا بس هاي الفيديو راح تمسو دقاي فيديو دو انفانت عبد الوهاب الى يعقوب نعبه قفر عبد الغاب فرح احسن لا لا الى يعقوب نعبه صور ولا بلا وين صور ولا بلا فرح هذا نقطه صح هو فيديو دو حتى هذا فيديو بس كدافه هو معادران لخ
hadraal noqdo bas oo ku jaclaa mayad mardan waxa aan ku leeymaanay bas raal noqdo okay raal noqdo qalada ogaa waa ogaa waa ogaa bas hadraal bay cafile bas mardan waxa aan ku sameeyay raal waa kala faam الصبح يا سريع بنيت جاهز انا ورده زوج انا اقول في دعاء اللي سمينا ولا لا ماشي بدي احكي لك كاميرا ما كان بيحكي كلام بقول بلا سوري ما مسوا برنك هو ما فهمت عاد وعده ما انت ما ما برنك سمينا ما فهمت برنك وعوي هل كان مال لو قال هل كان مال لو قال هي سينك بعينا في دعاء كل حال ما يا مردم يا داوود بسم الله ما انا ما انا قاعد داري هنا اوكي صح فاضل ها ماما انت عارفه حوالي البرنامج اللي انا عارفه اللي انا بس قاعد يعني ناس اسبانسي افارهم حوالي عالم مسلم اوكي بس وحوالي ناس كثير ابو جامعه جامعه اكثر ما ادري ايش لا ما بس ادرى على النقطه هذا بصور مع رانل وقو ان شاء الله مرتب برامكو وسبيره اوكي اوك سوبعا ايوه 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 ان شاء الله مرقع صعب تغالي هذه هذا من 60 عوض هو اذا بسكتر وفا انت لك انا كرا اللي قل لنا ابو خان قدال اوك الدعوه عيد دينو انا عيد دينو عيرا كنت من فانتين دمانتين هذه هذا من 60 وحانو بلان مقالك مقالك ويقدر بتلاقي دمال واسكحلي وعين سلامة